نوکری تکو۔ ہاں، بالکل، بالکل۔ اچھا، او اتھا او بندہ شہر وچ بہے یا تھل تے بہے۔ Morning, welcome back to another vlog. بسم اللہ الرحمن الرحیم۔ کیا حال ہے بھراوو؟ ٹھیک ہی وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی اللہ دے شکر نال بالکل ٹھیک ہاں۔ تے اج صبح صبح میں سر تے کنگھی وی نہیں دتی، باہر اٹھی آیا، کیونکہ اج بہترین قسم دا ڈینہہ نکتا کھڑا ہے، بہترین قسم دا۔ جے کو آدھن نا، اج صبح صبح بندے کو 8:30 بجے نا دھوپ دیکھن کو ملی ہے۔ تے ویسے ہن ٹائم تھی گیا ہے اپنا 9 وج کے 5 منٹ، کیونکہ 8:30 بجے میں اٹھا ہاں، باہر آیا، دھوپ ڈیٹھی ہے، بعد میں فریش تھی لگ گیا، فریش تھی کے بعد آ گیا میں چھت دے اتے۔ تے اس سامنے میرے پچھوں ڈینہہ پیا، کوئی ہوا شوا کوئی نہیں چلدی کھڑی اور بہترین قسم دا ڈینہہ نکتا پیا۔ اے تقریباً تہاکوں میں دساں ہفتے بعد یا 8 ڈینہاں بعد این ٹائم تے مطلب ہے کہ ڈینہہ نکتا پیا۔ پہلے جڑا دھنداں دا حال ہے نا، انہاں تباہ تباہ کر دتا دھوپ نال۔ بھئی اتنی سردی ہوندی، صبح صبح اٹھن کو دل نہیں کریندا، 10 تھی ویندے ہن، 9:30، 10 بجے اٹھدا ہی بندہ۔ لیکن اج جڑی، اج اللہ شکر ہے بجلی وی کونی گئی ٹائم نال اٹھن دا۔ بہترین قسم دا دیکھو، واہ سبحان اللہ۔ اے بھائی صاحب، سین کچھ ایسے ہیں، اسی کے تو پیسے ہیں۔ ہک تاں ون کے، ہک پہلا پہلا کم ہے کہ میرے موبائل دا رات 12 بجے دا پیکج ختم تھی گیا، او ون کے میں پیکج لوانا تے دوجا نا ناشتہ کرنا ہے، کیونکہ ناشتہ دا ٹائم ہے، لیٹ تھی نہ پائے تے ناشتے تو پہلے پیکج ہے، تے یا پہلے ناشتہ یا پہلے پیکج ہے، ڈیسیژن از، کیونکہ او دوہاں چیزاں ہک ہی سائیڈ تے ہیں۔ انہیں ویسا ناشتہ کرے سا، سامنے کھوکھا ہے پیا، انہاں تو پیکج لگدا ہے۔ تے بس ناشتہ بھی کرینے تے کھوکھے تو پیکج لوینے۔ تو کیویں؟ ہیں؟ ابا نہ ستا پیا۔ کتھا؟ پرلے لگ وچ۔ آ بھی چاہیے۔ نہ کھڑے کتھا ویندے؟ ونجے ہے تاں تھے، چلو اج 2 بجے تیار تھی ونجے والا پچھے۔ بھائی صاحب، بھائی صاحب، ایک جوا چھوڑو سٹائل تے ورنہ نا۔ بس ٹھیک ہے، چاہ گئے ڈاکٹر صاحب خود۔ سین کچھ ایسا ہے کہ بس ہن ناشتہ کر کے تے میں، تے ناشتہ کر رہے بیٹھا، میں چاہ پیندا بیٹھا، تے دوست دی کال لگی، ہوں کتھا بیٹھا؟ میں کسی جگہ، کسی کو اتھاں ہی بیٹھ، تے میں آندا پیا، اتھوں ہلنا نہیں بھی، کہ کم ملنا ہے، بس تو وینے دیکھو، آسی دسے سی بھی کتھا وینے، تے پتہ لگ سی۔ تے فی الحال ہوں دے انتظار جی کھڑا میں اتھاں دکان دے باہروں، میں پہنچن والا تے وقت نکلتے ہیں۔ بھائی صاحب، سین کچھ ایسے ہیں، اسی کے تو پیسے ہیں۔ اساں پہنچ آئے ہیں بھائی سمران شیخ۔ کہیں میرے دوست ہونا ہی کم ہی ہوندا۔ تے حکم میں لہا دیتے ہیں کم تے، تے میں چل میں ہک بھائی جاتے تھوڑا جہا ٹور شور ماری آواں، تو اتنی کم فری تھی ون۔ تے یار ان تے ٹھڈ بہت زیادہ ہے سر، اج نہیں تو خیر نکل ہے، لیکن ٹھڈ وت بھی تاں ہے بھائی۔ ہوں لے مطلب ہے کہ شہر وچ تھوڑی لگدی ہے ٹھڈ، اتنا دیہات ہے نا، ایں واسطے۔ تے گنے دی بھر مار ہے پئی۔ سیلاب اتنا سڑکاں تباہ کر گئے، بس پیا کچھ نہیں تھیا۔ ٹھڈ تو مارے تو کن رتے تھے ودن۔ موٹر سائیکل یو چلائی ہوئے، پچھے بیٹھا نا، وت بھی۔ مطلب ایک اتنی زیادہ ٹھنڈ ہے پئی۔ اساں وینے سدھا، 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 سدھا کتھاں دیکھنے چلو۔ اے نہ ہوئے کہ کتا نکل کے جنگ وچ پایا ونجے۔ اب سین کچھ ایسے ہیں، اسی کے تو پیسے ہیں۔ صبح صبح کھڑا مل رہی ہے، تے ہن میں پہنچ گیا دریا سندھ دی کندھی دے اُتے۔ لیکن اے دریا سندھ دی کندھی نہیں، ایک مطلب ہے کہ اتھوں دریا سندھ دا سٹارٹ تھیندا پیا، جیڑھی جگہ تے میں آیا کھڑا، کیونکہ دوست کو میں تے نال لایا، وہ اپنی ڈیوٹی کرنی ہے تھوڑی جی۔ تے میں آکھیا چلو اساں ونج کے تھوڑا جیہاں پانی کو انجوائے کر گھنے ہیں۔ تے اے سامنے میرے پچھوں ہے پیا دریا سندھ دی شروعات اتھوں تھیندی پئی ہے۔ تے اے پتہ نہیں کہ اگاں کتھوں، مطلب ہے کہ زیادہ پانی کتھوں کھڑا ہے۔ جیلے گرمیاں ہوندیاں نا، تاں اون ٹائم اتنا ہی پانی ہوندا ہے، مطلب اے کوئی شاید مے بی پہلا چھاڑا آدھن، تے یا ہے کہ بھائی اتھوں اگاں او ڈسدا پیا سارا مٹی وی مٹی ہے پئی، کہیں جا تے مٹی ہے پئی، کہیں جا تے پانی کھڑا تھیا۔ تے بس اساں اپنا اتھاں آ گئے ہیں ہن انجوائے کرن تھوڑا بہت۔ تے ایں واسطے نا اتھاں ہن ڈھورے کھڑے نے، اتھاں مچھی نا تھوڑی تھوڑی اتاں نکلی کھڑی ہے، وت تلے باندھی کھڑی ہے، نکلی کھڑی ہے، باندھی کھڑی ہے۔ تے ہائے کنڈی ہوندی نا، تاں اے ٹائم جرا ہائی ادھا گھنٹہ اتھے مچھاں پکڑیا بندہ۔ چلو، تے دے تے انجوائے کرن۔ سردی دی ریشو اتھاں تھوڑی جہی زیادہ ہے پئی، کیونکہ اصل نا پانی ہے تے ٹھنڈ، ایہو کچے دا علاقہ نا، ایں واسطے اتھاں سردی زیادہ ہے پئی۔ باقی نو بندے ودے نو سائیڈ تے مچھاں پکڑیندے ودے، انہاں دا شاید جالا لگا کھڑا ہے نا، پہلے جرا راتی او کیا سمجھدے نے، تیند ہوندی ہے، کیا مطلب ہے کہ او تیند او لا کے تے او تو ڈینہہ آ کے دے دین تے آ کے اتھوں مچھاں پکڑیندے نے۔ تے اتھوں میں کھنا او کٹدے ودے ہیں، جے مچھی تاں انہاں دے ہتھے نہیں ہے، لیکن او کٹدے ودے ہیں، نہیں تے نا۔ تے اتھوں کہیں کہ جا تو ٹریکٹر ہی ٹپے پین، کیونکہ گنے چھلیندے ودے نا، گنے دا موسم ہے پیا، تے ایں واسطے ٹریکٹر وغیرہ وی اتھوں اتھے آدن۔ اساں جٹ بندے ہیں، ہاں۔ ہاں۔ لیکن اساں اس جگہ کو چھوڑے تے این اس رکھ پہ سارے آپ۔ ہاں، بالکل، جرا بندہ اتھا بیٹھا ہے تو وہ کتھا چھوڑ سکدا؟ اچھا، مال اتھاؤں پلدا۔ اچھا۔ باہروں کاٹھی اتھاؤں۔ ہاں، ہاں۔ اگر اساں جو ونج بہو اگوں تے، ہاں۔ ساڈی نوکری تے۔ ہاں، بالکل، بالکل۔ اچھا، او اتھا او بندہ شہر وچ بہے یا تھان تے بہے، جیں دی نوکری۔ ہاں، بالکل۔ بالکل ہی۔ بالن مل، کھیر مل، جی، جی۔ دانا مل، گھوں مل، اتھاں دا ساری آپے ہر شے تھی وے۔ ہاں، بالکل۔ کنوں دانے تھی پئے۔ جی ہاں۔ کنوں بھوں تھی پیا۔ کنوں گنا چا ویچا، کنوں مال چا ویچا۔ جی، جی۔ یہ ہن سیال مال بدھا پئے۔ ہاں۔ ہن چھوہر چھلے رکھنا گنا مزدوری تے۔ ہاں۔ 35 روپے من۔ یہ تو 35 روپے من چھڑی نہ پئے؟ جی، جی۔ اچھا۔ وہ مزدوری گھنسوں، مال دی آ گئی۔ ٹھیک، ٹھیک۔ جیلے آسن گرمیاں، ہاں۔ مال چھٹ ویسی۔ اچھا۔ بس اندے اندے چرا چرو کے۔ ہاں۔ تے ایک دن تک آگ دا کیویں گڈا ہے؟ آگ دا گڈا 30 تو 25 روپے۔ 30 تو 25 روپے۔ کتنے گڈے چھل گھندا اسی ایک بندہ؟ دیکھو سی، اساں تاں چھلے نے ہیں، ساری تاں اپنے ہوندی ہے۔ جی، جی۔ مقصد ہے 15، 20، 15، 20 گڈے چھل گھندے۔ اچھا۔ جنہاں دا مال کوئی نہیں، او تاں وچے رہندے۔ انہاں دا ہاں۔ چھوٹا ہوندا۔ اچھا۔ پتری ہوندی ہے جی۔ ہاں، ہاں۔ انہاں پیسے جو وٹنا تھا ہے۔ کتنی اوسط نے دا گنا اتھا چاچا؟ گنا سی چنگا جنا 2 لاکھ کلو اوسط دے وے۔ اچھا، 2 لاکھ روپیہ۔ ٹھیکہ کتنا ہے؟ ٹھیکہ ہن انتے ودھ گئے۔ اچھا۔ انتے ہے، مطلب، 40، 45 ہزار۔ ہاں، ہاں۔ تے انتے تھی گئے 1 لاکھ 10 ہزار۔ اچھا۔ یہ غلام رقبہ دتے ہو۔ 1 لاکھ 10 ہزار تے۔ اے والا ہن انتے، اتھا والا پیدل ویسو گھنسا کھوتی تے؟ نہیں، بعد دے کی کھائی میں کھا کے۔ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اصل جنہاں دا موٹر او ہے نا، سولر پلیٹاں، تاں واسطے ریٹ ودھ گئے۔ ہاں، اصل اے وی تاں ہے نا۔ تے اگلے پھیری والا ریٹ گھٹ ہوئے گنے دا، ولا کے کریسو؟ ہاں، بس اصل اے ٹھیکیدار ہی نہ چاون، نہ اتنا گھنن نہیں، نہ اتنا ہی دوتے۔ با اے ہک بار تے چاڑ ہی چڑھ دین۔ اچھا، تے لوگ نا بڑے سادے سودے اور بہترین، مطلب ایک مہمان نواز لوگ ہوندے نے۔ اے وی ڈاڈا میں ملا اتھیں آ کے میں کھڑا ہی ہامی، تے میں کو جاندا نہیں، لیکن واتی وی آ کے سلام دیتا، ملا کے سی کوئی بڑا کوئی چیز ضرورت ہے یا کوئی چائے پانی، میں آخر آپ کو جنگل فل بس میں تو ویسے ہوئے کھڑا، میں کہ دریا کو دیدا، تے دوست مارے نو بیٹھے بس اولا سوے نے آکھے سی کوئی چیز نہ اپنا گھر ہے پیا تھوڑا۔ مطلب ہے کہ ایک انجان بندہ اتنی بڑی مہمان نوازی۔ تے اے سارے جڑے مطلب ہے کہ ایں علاقے دے لوگ ہیں نا، صحیح ہے، بہترین مطلب ہے کہ مہمان نواز لوگ ہیں پہ۔ اور اچھے لوگ ہن۔ اور بزرگ جیہڑے ہن تو او تو ویسے بھی ایک انسان کیتے، مطلب ہے کہ ساڑی نوجوان نسل کیتے تو نعمت ہن پئے بزرگ، کیونکہ انہاں لوگاں کولوں تو اساں انہاں چیزاں سکھنا ہوندا ہے۔ تے ول میں ڈاڈے نال گپ شپ کیتی ہے، دسے تھا، حال وال دتے سی سارے۔ تے چلو، بعد اتھوں نکلدے بھی ہیں یار، تے ٹائم تھی گیا والا ویسے اپنے دوست کولوں۔ میں انہاں کول پچھیا، اوں آکھیا بھی اے نا دریا دے ترے چار چھاڑ ہن پئے، بھی اے مکسی ول ایندے ہک پروں گنے دے پروں بیا پے تھیا، ول اوندے وچ وقفہ ہے، وت بیا پے تھیا، ول پروں وڈا دریا ہے پیا۔ تے اتھاں فی الحال بھی ہاں لے تے اتھاں پہلا چھاڑا ہے پیا۔ اے جیہڑے گرمیاں ہو جان تے ول اتھاں بھی پانی ہوندا ہے، بس اتنے تے جتھوں رقبہ شروع تھیندا پیا، اتھوں پہلا چھاڑے دا پانی ہوندا ہے، وت اگاں مطلب تھیندا رہندا ہے۔ تے انہوں ہک پانی دی ڈھوری کھڑی تھی، ایکوں سڈیندن ڈھوری۔ اے جیہڑا اے پانی کھڑا ہے نا، ایکوں سڈیندن ڈھورا۔ مطلب اے کہ بھریا کھڑا رہسی، اے ختم نہ تھیسی۔ اے گرمیاں تائیں تقریباً تھوڑا بھی کم تھی ویسی، ایندے وچ مچھاں شچھاں جیہڑے ہیں لوگاں بھی پکڑ گھدن۔ تے ہن اے کھڑا تھیا، اے اتنا اتنا اوں آکھے بھی ہوسی، مطلب اے گچی تائیں، گچی دے اتوں بس اتھوں اے ڈھورا ہے پیا، اتھوں زیادہ کونی۔ لیکن اے ساوا پانی تھیا کھڑا ہے اور ٹھڈا یخ ہے پیا بھائی۔ تے جیہڑے کچے لوگ ہن، انہاں کو تے ایں پانی تو ڈر ہی نہیں لگدا، لیکن اساں تو، میں تے موٹر سائیکل ایں پانی چ نہ بھی وڑایا بھائی، کوئی پتہ نہیں کتھے کھب بھی ونجے۔ ہک واری اگے اچھا نا، ہک واری میں نہ لگے تھئی ہے کہ میں بس پار ویندے پئے سے، او جگہ ہے نا، کھب نہیں پئی۔ موٹر سائیکل وچ گیا، کھب گیا۔ والا ترے چار بئیاں تھی کے اساں موٹر سائیکل کڈھائی۔ مطلب ایک ڈو اساں دوست آسے ول بھی ڈو بندے بائے سڈے آسے، انہاں نال چھکوایا موٹر سائیکل تے۔ اے تھیا۔ میچ دا ٹائم شروع تھی گیا تے اساں ہن پہنچ گئے کالج دے وچ۔ تے اگوں ہن وڈے پلیئر سارے ویندے پئے۔ اج تک وڈا پلیئر دکھانے ہیں کیونکہ نواں پلیئر انٹری تھی گیا۔ اینوں پروفیسر جو بنائے دے بیٹھے ہیں کوئی چیز، کالج چلدے ہی پئے شاید۔ تے اے ویندے پئے ساڈو پلیئر ساڈے، ایک میں تے انہوں یاسر آوے سی، چار، ڈو ترے کو کھڑے سن چھوہر۔ ساڈے ٹائم تھی ویسی تے باقی انہاں دی اسی بس۔ پہنچ گئے ہیں بس یہاں کرکٹ دے وچ۔ تے اج ڈاکٹر صاحب نے ساری ٹیم دے وچ ہن پئے۔ کھیڈنا ہے انہاں وی میچ شام۔ اوئے۔ اڈے کیسے دیتے ہیں؟ بال وائٹ ہے، تو کہاں کر دیتے ہیں؟ ہاں۔ اللہ لگ گیا گوڑی کو۔ اگر چھکے پنج ہی سٹن نا آخری اوور وچ، ہاں، تاں رنز ودھے گا۔ پنج چھکے مارے تسی۔ پنج بالاں کھیڈے تے پنجے سٹے۔ اے من بولنگ کون کرنا کھڑا ہے؟ اے یو نہیں سامنے۔ کیا نام ہے؟ جاوید ہے؟ نہ، اے اچھا، اے ہے، شاہ ہے۔ جی، ڈاکٹر موتی ہے تیرا۔ ہاں، میں دا شکر۔ میں کہتا ہوں تو پہلے پلیئر ہے، موٹا پلیئر ہے۔ تو بندہ بیٹھا کوئی بڑا، تو کیا؟ کتنے چھکے مارے سی؟ بھائی جان، آخری اوور۔ چھ چھکے مارے سی۔ جیڑا اساں اے انٹرنیشنل پلیئر چاہے ہیں۔ اے انٹرنیشنل پلیئر چاہے ہیں۔ سویرے تائیں میں نک کپوایا نا، تو میں آپ کھیڈساں والا۔ ہم وہ کہا تو میں چھکے مارے نہیں۔ واہ، دو چھکے مارے، زیادہ چھکے مارنے چاہیے ہیں۔ سویرے، ہاں، ساتھ تھانے۔ اوور کیوں کرائیں؟ لیکن سارا انٹرنیشنل پلیئر ہے پیا، شاباش، میچ جتوایا ایں بندے۔ جی۔ مہربانی ہے۔ چلو جی، سارا میچ تھی گیا فنش۔ ہاں، ہاں، تے چینج بنے۔ فنش تھی گیا میچ۔ ہائے ہائے۔ 386۔ انہاں دے؟ ہاں۔ پاکستانی نے 400 کتنے؟ ولیم۔ او یار، سائیکل دے اتے۔ ویسے ہی رستہ پیدل آنے کو ٹھیک ہے۔ یار، لتاں ہی درد پے ویندے، کائیں پتہ نہیں کیا نو مسئلہ ہے۔ ہن چوتھی پنجویں دیہاڑ، پہلی دیہاڑ آؤ۔ ہاں، پہلی دیہاڑ آؤ ہوندا، لیکن ڈیلی آ کے بندہ کھیڈے نا۔ ڈیلی کھیڈو۔ ہاں، کھیڈنا چاہیے۔ گیم بڑی چنگی چنگی، لیکن 2 توں 3 سال تھی کرنا کھیڈے۔ وہ تو جی، کھانا کھا کے آ گئے ہیں واپس تے اج دا ولاگ اتھے ہی اینڈ کردے ہیں۔ ملدے ہیں انشاءاللہ کل ہک تہاکوں نویں ولاگ نال۔ اتنے تے اپنا تے اپنے پیاریاں دا رکھو خیال، میں کرو دعا دے وچ یاد تے اللہ حافظ۔